السلام عليكم ورحمة الله وبركاته. هاي شقة غرفتين وصالة، مساحة 125 متر تقريبا. هاي الصالون، منطقة جمهورية محلسي بالمركز. هاي جمهورية محلسي، بيليك جمهورية محلسي. من هنا مطبخ وفيها بالكون، هاي بالكون، هاي طلتها مثل ما تشوفون، قريبة على المتروبوس تقريبا 3 دقائق 4 دقائق مشي وليس السيارة. من هنا حمام، هاي غرفة النوم وفيها بالكون، هاي بالكون، غرفة النوم فيها بالكون مثل ما تشوفون. هاي طلتها، هاي خط متروبوس مثل ما تشوفون، هاي خط متروبوس، يعني قريب على خط متروبوس. غرفة النوم الثاني حمام ماستر، هاي غرفة النوم حمام ماستر.